موسميات وٽ ڦر دوران مزاحمت تي اين اي ڊي يونيورسٽيء جي شاگرد بلال کي قتل ڪندڙ جوابدار کي پوليس گرفتار ڪري ورتو آهي. ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي پوليس چيف جاويد عالم اڍو چيو ته موسميات وٽ ڦر دوران شاگرد بلال کي قتل ڪيو ويو، C C T V footage جي مدد سان ڏوهارين جو پتو لڳائي هڪ ڏوهاري کي زخمي حالت ۾ گرفتار ڪيو ويو آهي، سندس ٻئي ساٿيء جي ڳولا جاري آهي. هن چيو ته ڪراچي اندر ڏوهن ۾ گهڻا افغاني ملوث آهن جن خلاف ڪارروائي ڪئي ويندي. ايڊيشنل I جي چيو ته اولهه ضلعي ۾ ڦر دوران مزاحمت تي شهريء کي قتل ڪندڙ جوابدار کي به گرفتار ڪيو ويو آهي. اين اي ڊي يونيورسٽي के एक थर्ड ईयर के तालिब इल्म जो कि चाय के होटल पे बाहर बैठा हुआ दोस्तों के साथ चाय पी रहा था तो वहाँ पे दो डकैत आए जिन्होंने मोबाइल फ़ोन छीनने की कोशिश की और इस नौजवान ने उनको ललकारा और उनको रेजिस्ट किया, जिसके बाद उन्होंने फायरिंग करके इस नौजवान को शहीद कर दिया। बहुत ही कलील अरसे में उन्होंने जो भी सीसीटीवी फुटेजेस मिले हमें और ऐनी शाहिदीन और दूसरे मुशाहिदात, उसकी रोशनी में न सिर्फ ये गैंग ट्रेस कर दिया बल्कि उस क्रिमिनल को भी, जो एक मेन क्रिमिनल था।